السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل فتركه صلدا لا يقدرون على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں راج و قوم، نان شلونچ و دست پچ و دل پچیں دورچار و راج دوستیں بلوچ۔ چندے آیت انت کہ مال ءِ ہلینگ ءِ اللہ ءِ رضا ءِ راہ ءِ بابت آیاں۔ کہ مال نہ ہلینی؟ ہلینی مال ءَ پہ وتا، پہ آس و آپ ءَ، اے ہلینگی نہ۔ مال ءَ اے پیم ہلینگ کہ مال پہ تو اعمال بیاری، مال پر تو نتیجہ بیاری۔ چہ اے مال ءَ تو انچیں زنڈیں سودا بجنے کہ آ سودایانا دائمی کامیابی مان ببیت و ہچ پیمیں پد رندا ہٹڑے و افسوز و بژنے منی وتی دیما مئے۔ یا ایھا الذین آمنوا، دومی جاہیں کہ اللہ رب العزت مارا توار پر جنگا۔ و پدا دیمترا یک مثالے ہم دیگا کہ بچارے چو مہ بیت کہ دیمترا ہما مردم پیما ینفق مالہ رئاء الناس۔ لا تبطلوا صدقاتکم بالمن والاذی۔ اے دوئیں چیز تئی خیرات نہ بوگے برابر۔ بے نفع انسان نہ بی، دنیا ءِ تہا ہم چیزے نہ چیزے رسیت، بلے آخرت ءَ ہچ نہ۔ دنیا ءِ تہا اللہ پاک ءَ را آئی اے خرچ ءِ بدل ءَ چیزے نہ چیزے دا۔ ہمے کافر کہ وتی مالاں پہ چاگردی خدمت و ڈباہاں خرچ کناں، دنیا ءِ وژنودتریں مردم انت، چہ ہمے وتی ہمے ہمت ءَ کہ کننت۔ بلے مسلمان ءَ را اللہ ءَ یک انچیں نصیبے داتا اے مال ءِ خرچ کنگ ءِ بابت ءَ کہ مال ءَ خرچ کن، ادا ہم بروپ و آخرت ءَ ہم بروپ، ادا ہم پکٹ و اصل ثمرہ تی آخرت ءَ تر رسی۔ لا تبطلوا صدقاتکم، دو کار مکنے، وتی صدقیاں، وتی خیراتاں کہ دیت، اصل لفظ صدقہ معنی اللہ ءِ بابت ءَ وتی ایمان ءَ راست کنگ و پیش دارگ کہ من اللہ حکم داں کہ من وتی مال ءَ پہ ہلیناں۔ ایمان ایمن مال کہ ندر انت پہ اللہ ءِ نام ءَ۔ گڑا چیزے کہ دیت لا تبطلوا، پدا اشرا پینچ مکنے، ناکارئی مکنے، بے تومی مکنے، بے نتیجہ مکنے۔ بے توم بے نتیجہ چون بی؟ کالذی ینفق مالہ رئاء الناس۔ ہما مردم پیما بیت کہ آ ہم وتی مالا جنت، بدے ادا دانے، اودا نانے، اودا پچے، اودا لوگے، اودا ہزار قسم علت و آزار و اسباب، بلے نیت اللہ وژنودی نہ۔ ینفق مالہ رئاء الناس۔ مردم بگنداں چونیں بلاہیں سخی فلانا مردم۔ یکے و مالے کہ خرچ کن ضرور گندگ و بی۔ بلے اے بدقسمتیں انسان مصیبت اشیں، ولا یؤمن باللہ۔ مالا ہلینی خرچی کن، بلے ایمانی نی بیچارے۔ پہ اللہ رضا خاطر اے کارا نہ کن۔ رعاء الناس، پہ مردمانی پیش دارگ خاطر۔ گڑا اشی مثال و مانند چی ایں؟ اشی اے محنت پہ بے تومی و بے نتیجی اے پیم انت، کمثل صفوان علیہ تراب۔ چونکہ یک کانگڑے بلاہیں۔ اے کانگڑے سرا گواتا کشتا، ادا اودا ہاک و دنز لچتا لہتے۔ چو بی کہ برے اگر دانیچکی تومے یا انچکیں کسانکیں جر و بوچی تومکے ہمدا اگر بکپیت و نمبکے نودکے بگیرتے، ہاک چہ جاہ دور میا، ہمدکا یک تجکے درکے، بلے پہ سمریا نہ رو۔ بلے چے ببیت، اے کانگڑ و مزنیں سنگے، اصابہ وابل، کہ اشرا یک ترندیں ہورے سرا بگواری۔ اے ترندیں ہور کہ اشی سرا گواری، فترکہ صلدا، اشرا گیشتر، صافتر و سکتر کنت و یلہ دنت۔ ہمے پیما کسے کہ وتی مالا پہ پیش دارگ ءِ نیت ءَ ہلینی، آئی دیما اللہ ءِ رضا، اللہ ءِ وژنودی نیست۔ مال ءَ ہلینگا ایں، بلے نتیجہ آئی ہمیش بی کہ مال آئی شت، بلے آخرت پر آئی ہچی نیست۔ لا يقدرون على شيء مما كسبوا۔ اے پیمیں مردمانا چہ وتی کٹ و کارا ہچ پیمیں وسے و دسترسی نبی و مال شت۔ دنیا ءِ تہا پہ نام کرتت، نامش گپت۔ پہ ریائے کرتت، مردم آئی منت گپت، پر آئی چاپش جت، آرش ہار گورا دات، آئی لوح و تختی ہما جاگہ ءِ سرا جنگ بوت۔ بس ہمیں قدر۔ آخرت ءَ نا، آخرت ءِ تختی لگیت ہما صورتی کہ منی وتی عمل پہ اللہ ءِ وژنودی ءِ خاطر ءَ۔ مردمان دیست یا نہ دی پرواہ نہیں۔ مردمان لوحے شاہدر ءِ و مین گیٹ ءِ دپا جت یا نہ جت پرواہ نہیں۔ مردمان مارا ہارے گورا دات یا نہ دات پرواہ نہیں۔ مارا ہارے گورا کنگے ادا وحش نیت۔ ہارے جاگہ دیما ایں۔ پل و لاڑانی جاگہ دیما ایں۔ ہمودا تامی ما انچیں ہارے تر گورا دیگ بہ بی کہ ہچبر آئی بو مرو، آئی پل ہچبر مگی مرو۔ واللہ لا يهدي القوم الكافرين۔ اے پیمیں انسان کفر ءِ راہ ءَ روگ، آ کہ پہ ریا، پہ نام و پہ نمود، اے پیمیں بلاہیں گام چست کن، ادا بلاہیں تاورانی پچ کن، 100 کیلومتر، اودا بلاہیں اسپتال و شفاخانہ پچ کن، اودا مزن مزنیں طبی و آسائشی مشین و ٹیکنیکل اوزار و اسباب بیار و بدے، بلے رضا اللہ ءِ نہ۔ واللہ لا يهدي القوم الكافرين۔ اے کافراں۔ یعنی تو مالے کہ دے، خدا ءَ بدے۔ خدا ءَ بدے کہ اللہ چہ تو پدا اے سودا ءِ نتیجہ ءَ اے مالا زوری تو ترا داں آئی بدلا۔ دنیا ءِ تہا ہنچو کہ آ مردم کہ پر رو ریائی کن آرا دنیا ءَ رسی، ترا ہم رسی۔ و ہنچو کہ تئی منت گرگ بی، آ مردم ہم ہنچو کہ پہ اللہ ءِ رضا ءِ خاطر ءَ چیزے دنت، آئرا ہم مردم منت گرگ۔ بلے قیامت ءِ مسئلہ ایں۔ اے دنیا ءَ چی بوت یا نہ بوت؟ اے دنیا ءَ من تو کسی ءِ درد وارت یا نہ وارت؟ مئے مال و جان ءَ کسی ءِ کار شر بوت یا نہ بوت؟ اشی جست ہم وتی جاہ ءَ بی۔ اللہ رب العزت ءِ قانون انت کہ وقتی کہ وتی بندہ ءَ را عمر دنت، جان دنت، صحت و سلامتی دنت، جوانی و طاقت و زور دنت، قیامت ءِ روچا کہ مردم پاد کے اول ہما جاہ پہ جاہ اوشتاتگ آئی جاگہ ایشانی حساب ءَ دنت نوں دیما۔ گڑا بہتر انت کہ سودایا ہمودا بجن کہ سودائے جاہ ہے، ہمودا کہ آ وتی قرضی۔ ہمیشہ لا تبطلوا صدقاتكم بالمن والأذى۔ منت مہ لگے، شگان مجنے۔ چیزو کہ داتن شپ رو کار بگر۔ برو پسان بند، برو گوکا پچ کن، برو ہرا آپ دے، برو دکانا پچ کن، برو منی کلہ و پیغام فلانی ہے بر۔ اے کارا بکن۔ اے پیم کنے گڑا تئی اے عمل ہما مردمے پیما بی کہ وتی مالی ہلینت، بل نیتی اللہ رضا نہ ات۔ گڑا آرا نتیجہ چون رسی؟ ہما سنگ نتیجہ ایں گڑا آئی کہ آ سنگ سرا فصلے و کشاری رودگے بجائے و بدلا ترندیں ہورے آرا بگیر تو گیشتر صاف و سلہی بکن تو یلہ بی۔ گڑا ہمے بیت منی وتی عمل نتیجہ۔ گوں ہمے دانکاں مرچی من شمئے دیوان آسر بوت۔ اللہ ذوالجلال کمی و کوتاہی اندر گوز کنات و اے دمان و اے دانکاں چہ من و شما و مئے شمئے ہما عزیزاں کہ آیانی دعا و محنت و مہربانیاں ما تنی جاہ سریں پروردگار پرایاں اشرا اے دمانا اے دانکاں دنیا و آخرت خیر سبب کنات و سربلند و سرخرو باتنت۔ اگر قبرانی تہا انت، قبرش منور باتنت۔ اگر قیامت روچا کہ اللہ دربارا وقتی کہ پیش بنت، ہمودا پروردگار رحمتانی تاج آیانی سرا ببات و مئے و شمئے کلانی اللہ امت سرا رحم و خیر بفرمائینات و انسانیت را پروردگار راہ حق و راہ راستا رہشونی بدیات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.